السلام علیکم پیارے دوست، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں عطاء اللہ شاہ، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، عطاء اللہ شاہ سرائیکی۔ تیاری ساݙی تھی ڳئی جمعے دی، ساہ ݙٹھے چڑھا ویندے، ٹائم نیڑے آیا کھڑے، جمعے تے بھڄے وینے، جمعہ پڑھݨ ویندے پئے، چھوہر حالی ودن پچھاں، او تیاری شیاری کریندے ودن، میں آکھیا کر لو تے آ ونڄو۔ تے بس اے جمعہ وینے، جمعہ پڑھدے ہیں، جمعہ پڑھ تے ول اوندے توں بعد ݙیہدے ہیں کیا کرنا ہے۔ تے باقی ساراں کوں جمعہ المبارک، سارے بھراواں کوں، دوستاں کوں مبارک ہوون جمعے دیاں۔ تے اللہ پاک دھپ کڈھیندا کائنی پیا، پتہ نہیں اللہ پاک کیا کروے۔ کیڑھی ݙیہاڑ اللہ سوہݨا دھپ کڈھیندا ہے۔ اے تہاکوں میں ݙکھاواں، اے ݙٹھے وے، بالکل دھند ہی دھند۔ دھند تاں خیر کائنی اڄ، تے لیکن ول وی سردی تاں ہے نا، سردی تاں لڳدی ہے۔ اللہ ہی خیر کریسی۔ اے پڄدے پئے ہیں مسجد دے وچ۔ اے آ ڳئے ہیں اساں قبرستان، وݙیراں کولوں تھینے۔ ہاں سئیں، اے ہے میری چاچی جی دی تجر، اے ہے میری ݙاݙی جی دی تجر۔ اچھا جی، باقی تے ڈھیر رشتے دار ہن، جتنا ہک میکوں پتہ ہے اتنا ہک۔ میرے والد صاحب دی اے تجر آ ڳئی۔ میرے والد صاحب دی اے آ ڳئی۔ میرے والد صاحب دی تجر۔ اوویں تاں ڈھیر ہن، باقی جتنا ہک میکوں پتہ ہے۔ اوندے توں بعد ول دربار تے وینے دادے دی، ݙاݙے جی دیر۔ رسا چاہیے، میں تاں کوئی تھائیں دربار تے ٻدھے نا، رسا ݙکھا نا۔ بھئی آکھ میں رسا ہی تازہ رسا بݨوایا تے ایں آکھ ایہو ہے اپݨا کیا ناں سر، ماہیں دا رسا ہے تے ایں واسطے دربار تے تاں آ ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھ تے سہی اپݨی دربار کتنی خوبصورت ہے۔ ڳئے وے اڳے سلام بھرے وے؟ کیا نہیں ڳئے وے؟ اچھا۔ واہ جی واہ، بسم اللہ۔ صدقے ونڄیں بابا پیر بھرݨ سئیں، ہاں۔ اے آ ڳئے سئیں آپ دربار اچ۔ ٹھیک ہے۔ سلام بھرو۔ ہݨ میں کہیا دربار اچ آ ڳئے آپ۔ عدنان، جی، جی۔ میݙے ݙاݙے دی قبر دا پتہ ہیوی تجر دا؟ کیا نہیں؟ اچھا، چلا ول میں تیکوں اڄ آپ دا ݙاݙا ملواواں۔ حسن شاہ ہوراں دا تاں پڑݙاݙا ہے۔ جی ہاں۔ تے ساݙا یعنی کہ نا اے ݙاݙا تھی ڳیا۔ رازق شاہ۔ سید رازق شاہ۔ ولد روشن شاہ۔ ولد روشن شاہ۔ ہیں؟ ماشاءاللہ۔ اے ساݙے ݙاݙے دی تجر وی۔ تے باقی جی نا بہترین ݙٹھے ماحول۔ بہترین ہے ماشاءاللہ، بہت پیارا ہے۔ ہاں، ݙیکھ تے سہی ہے، چیندی او حالی تے جیویں آہدے کم تھیندا پئے۔ ہاں۔ تے حالی تاں کم چلدا جو پیا تھیا۔ اے جیڑھا ہے، میں تہاکوں ݙساں، ایݙے چار دیواری ݙتی ہوئی ہے، اے اس پاسے آ نا، میں تہاکوں ݙساں، اے او چار دیواری ݙتی کھڑی ہے۔ اچھا، اݙوں او چار دیواری، اے جیڑھا ہال ہے، اے عورتاں دا ہے بھئی، اݙوں آون، او دروازہ کھڑا ہے سامݨے والا، اتھے آون بھئی اتھے۔ ہک سائیڈ توں۔ ہک سائیڈ تے، لیکن یعنی کہ جیڑھے جوان مرد ہن، او آون، اے جگہ ساری ویلھی پئی ہے، ایݙاں آون۔ تے رسا تروڑی کھڑی ہے، رتوکا تروڑے سی، انہاں کنجراں یعنی کہ نا ݙٹھا کائنی۔ تے میں جے ویلے سویلے میں آ تے ݙٹھے مال کوں گھاہ پویندا، میں آکھیا اے حال کر رکھے وے، ماہیں دا جو رسا ترٹے تساں ݙس ہی نہیں وے سڳدے۔ تے چھوہر جو تھئے یار، ہݨ کیا کرو؟ میں ول ہیں پر تہاکوں سویلے فون کیتا نا، میں کہ رسا وڈھو۔ چیک ہوئے، یعنی کہ تساں انہاں کوں چیتا ݙیوائے؟ جی جی، میں چیتا ݙیوائے۔ اچھا۔ تے میں ول ہیں پر میں انہاں کوں کھڑایا، میں آکھیا بھائی تے میں جانا نا۔ اڳے بھنا۔ توں کیوں کھلدا کھڑا ہے؟ ٹھڈ لڳی کھڑی ہے۔ ایویں نا ٹھڈ میکوں لڳی۔ ٹھڈ میکوں لڳی کھڑی ہے یار۔ کیا کرو یعنی کہ نا۔ اے ہݨ پتہ ہے میکوں سویلے کیا آہدا پئے؟ آہدا پئے جنجیر گھن گھنو آ۔ بھئی جنجیر گھن گھنو آ، پچھاں چیک۔ میں کہ جنجیر گھن گھنو آ، پیسے ہوون تاں جنجیر ہی گھنو، او رسا ٹھیک ہے۔ اے گھر پڄ آئے، دیگڑا ساڳ دا یعنی کہ پکا کھڑا ہے، مارکا پکائی کھڑے ہن۔ ٹھڈ دے وچ آہدن، ایہو کر اپݨا ساڳ چنڳا ہوندا ہے۔ ایویں نا عدنان شاہ؟ یار ساݙی ویڈیو جیکوں وی چنڳی لڳی ہووے سبسکرائبر مار چھوڑائے میاں، نہ لڳی ہووے تاں ول وی سبسکرائبر مار چھوڑائے میاں۔ تہاݙی مہربانی ہوسی۔